السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیہڑی ناظرین ویڈیو دسی رہیا، حمید آباد چوک، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، نزد پی ایس او پٹرول پمپ۔ ناظرین تکی سکنے ہو، گزشتہ کچھ ہفتیاں تو پہلے ناظرین، اے پائپ لائن جیہڑی سڑکے پر کھدائی ہوئی رہی سی، او بائی رہے سن۔ ناظرین، پھر آخنے کہ میونسپل کمیٹی چکسواری جیہڑا صحیح کم نہیں کری رہی۔ ناظرین، میونسپل کمیٹی چکسواری گرمی وے یا سردی وے، او اپنا کم جاری سی انہاں نے صفائی نا۔ لیکن اس ٹائم تکی سکنے ناظرین، اے کارپیٹ سڑک جائی رہی سی، اسے نالوں کھدائی کری کے پائپ لائن بن پینے آں، کئی کیبل تار بن پینے آں، کئی کیڑی تاراں بن پینے آں۔ میں انتظامیہ گزارش کرنا، جیڑا کوئی کم کرنا ہوئے، سڑک بننے تو پہلے کراں۔ ہن اگے ناظرین، حمید آباد چوک تو کنی کے چکسواری تک سڑک بنسی۔ اس نے وچ میں یہ اپیل کرنا، جیڑی کوئی کیبل تار بانی ہے، کوئی پائپ لائننگ کرنی ہے، اسی مکمل کراں۔ اس تو بعد جلے سڑک بنسی ناظرین، پھر ایک کھدائی شروع کری کنے آں۔ ناظرین، سڑک تھوڑا سا ٹائم کڈنی ہے۔ اگے اساں ناظرین تکی سکنے، کارپیٹ روڈ بہت خوبصورت بنتی سی۔ سابقہ وزیر اعظم چوہدری عبدالمجید صاحب نی کاوش نال ماشاءاللہ سڑک بنتی سی، بہت خوبصورت بنتی سی۔ اللہ پاک انہیں صحت دے۔ ناظرین تکی سکنے ہو، سڑکاں پر کتنے زیادہ پتھر آ، بارش نی وجہ تو رڑی آئے آں۔ اللہ نہ کرے کوئی ایسا حادثہ پیش اچھے جس وچ کسے بندے نی جان نہیں جائی سکنی ہے۔ میں ناظرین جیڑے کھدائی کرنے نی گزارش کرنا کہ جتنے پتھر سڑکے پر آ، اے سائیڈ کراں، پچھلا کم مکمل کری کے اگلا ناظرین کم شروع کراں۔ شکریہ، جزاک اللہ۔